او دنن اولی کینو منا اجتماع لرا زید مرکز خوالا چی ووری بیانونا را زید مرکز خوالا چی ووری بیانونا دنن اولی کینو منا اجتماع لرا زید مرکز خوالا چی ووری بیانونا را زید مرکز خوالا چی واور بیانونا کیگی پشرکو بدعت ردونا فهر موضوع بیانونا هم دا قرآن حدیث درسونا هم دا قرآن حدیث درسونا او زرگی سکون اخلی پن پیر کشی خوشحال رازی دا مرکز خوالا چی واوری بیانونا رازی دا مرکز خوالا چی واوری بیانونا دنن اولی کینو منا اجتماع رازی دا مرکز خوالا چی واوری بیانونا رازی دا مرکز خوالا چی واوری بیانونا تپوس پکیگی ما اوتانا ازا مورور مسلمانا صدیرا ولی دی دنیانا صدیرا ولی دی دنیانا او چی مختورن نئے اللہ پکتا سبال رازی دا مرکز خوالا چی واوری بیانونا رازی دا مرکز خوالا چی واوری بیانونا دنن اولی کینو منا اجتماع رازی دا مرکز خوالا چی واوری بیانونا رازی دا مرکز خوالا چی واوری بیانونا کنا او بو از دی دوکاکا ختم دزلو نوسوساکا علم دی دل تکی پوراکا علم دی دل تکی پوراکا او دعوت میں عام دے ہر یو پیر ہر یو ملال رازی دا مرکز خوالا چی واوری بیانونا رازی دا مرکز خوالا چی واوری بیانونا دنن اولی کینو منا اجتماع رازی دا مرکز خوالا چی واوری بیانونا رازی دا مرکز خوالا چی واوری بیانونا زانور تماخ کنا ازگار کئی ملگاری ہما ورلا تیار کئی شابائی کا نظر کئی تلوار کئی شابائی کا نظر کئی تلوار کئی بدر مورزی لازمی راشی دعا لرازی دا مرکز خوالا چی واوری بیانونا رازی دا مرکز خوالا چی واوری بیانونا دنن اولی کینو منا اجتماع لرازی دا مرکز خوالا چی واوری بیانونا رازی دا مرکز خوالا چی واوری بیانونا دا هر بندا عمل اصلاح شی قرار روا او ناروا شی حق و باطل جدا جدا شی حق و باطل جدا جدا شی پخدای قسم چی سایر یم ورتلی والا رازی دا مرکز خوالا چی واوری بیانونا رازی دا مرکز خوالا چی واوری بیانونا دنن اولی کینو منا اجتماع رازی دا مرکز خوالا چی واوری بیانونا رازی دا مرکز خوالا چی واوری بیانونا